السلام علیکم۔ چیس لیب ءِ توکا مانا اگاں دیم پہ دیما بہ بی، بورڈ ءِ سرا بہ بی، یک حسابے ما یک شریں پلیئرے اوں۔ مطلب یک چیلنجے ات کہ ما حدے ات کہ وتی مانا شت کنیں۔ باقی اے نہ کہ ما لازم بگوشیں ما کٹیں و گیم ءَ، ہرچ وڑیں گیمے بی، اے وڑ گوشگ نہ بی۔ بلے دومی استیں چیس آن لائن گیم۔ مطلب تو موبائل ءِ سرا، لیپ ٹاپ ءِ سرا یکے گوما آن لائن گیم کنے، ریئل ءَ نہ، تو اے نہ کہ کمپیوٹر ءَ چہ علاوہ یک مردمے، مطلب تو سنگتے جیسے پبجی ءَ لیب کنے، گڑا ایشی توکا منا یک زیادہ پریکٹس نیست ایں، پرچا کہ آن لائن گیم ءِ توکا بلا بلائیں پلیئر بوتگاں، آتکگاں دیم پہ دیم منی گوں لیب کتگی، ما آیانا کٹتا۔ پرچا ما ہرکس وتی جاگہ بادشاہ نہ۔ نوں آن لائن ما یک گیم نہ کتا، آن لائن توکا رول ریگولیشن کم باز فرق کن، اودا ٹائم ءِ زیادہ چی استیں، دگہ فرق نیست۔ ہمے ٹائم کہ استیں ترا زیادہ مینیج کنی، اسپیڈ جنگی، ادا بورڈ ءِ سرا ترا دیم پہ دیم نندگ ءَ یک ٹیم ءِ مسئلہ نہ بیتیں۔ نوں پدا بھی من کوشش کنگا نوں آن لائن سسٹم ءَ شروع کنگا وتی واسطہ کہ بہترین گیم بہ سکیں، بورڈ ءَ چہ علاوہ آن لائن بھی بہ سکیں، پرچہ کہ انوں ہر چیز آن لائن ہے۔ گڑا ایشی توکا منا پریکٹس ضروری ہے۔ نوں ما پرچا کہ یک آن لائن پلیئر ہستے، مارا بالکل چیلنج دات کت نہ کنی کہ بھی منی گوما لیب کن، من ترا لازم کٹی، منی پرچا پریکٹس ایک نیست آن لائن ءَ۔ انچو کہ ما بورڈ ءِ سرا زیادہ لیب کتا، نوں ما کس ءَ چیلنج دات کت نہ کنی۔ باقی فرینڈلی میچ کسے کنگ لوٹی، ما یوٹیوب ءِ چیا ویڈیو ءِ ڈسکرپشن ءَ ایپ ءِ لنک ءَ بھی دیگا، وتی واٹس اپ نمبر ءَ دیگا، اودا چہ منا حال بکا۔ انشاءاللہ بہتر ءَ چہ بہترین میچ بیت۔ ٹھیک ہے، اگر شما کسے میچ کنگ لوٹے منی گوما، گڑا اے چیا ڈسکرپشن ءَ بروئے، اے ہمے ایپ ءَ بھی ڈاؤن لوڈ کنے گوگل پلے اسٹور ءَ چیس ءَ گا، اور واٹس اپ نمبر ءَ چہ پدا منا چیلنج لنک ءَ منی سرا سینڈ کنے۔ باز باز منتوار۔ See you later. Don't forget to subscribe.